چلو۔ ہے بابا جی۔ وجہ۔ نماز پڑھ، نماز دا پڑھݨ بڑا ثواب اے، نماز کیتی کربلا حسین کامیاب اے۔ نماز پڑھ، نماز دا پڑھݨ بڑا ثواب اے، نماز کیتی کربلا حسین کامیاب اے۔ نماز پڑھ، نماز دا پڑھݨ بڑا ثواب اے، نماز کیتی کربلا حسین کامیاب اے۔ نماز پڑھ، نماز دا پڑھݨ بڑا ثواب اے، نماز کیتی کربلا حسین کامیاب اے۔ نماز پڑھ، نماز دا پڑھݨ بڑا ثواب اے، نماز کیتی کربلا حسین کامیاب اے۔ نماز پڑھ، نماز دا پڑھݨ بڑا ثواب اے، نماز کیتی کربلا حسین کامیاب اے۔ نماز ساری زندگی نہیں چھوڑی ابو تراب اے۔ ٻولو، اے 72 تابوت کیوں اے؟ نماز بچا ڳئے۔ اے نماز بچاوݨ واسطے۔ ایئں نہ ٻولو، نماز ضرور پڑھی کرو۔ نماز مومنو بڑی ضروری ہے۔ اے 72 تابوت، نماز بچی، 72 نہ بچے۔ ایئں ڳالھ ہے۔ آؤ سݨواواں، نماز واسطے کیوں آہدا؟ نماز نال عشق ہئی حیدر کرار نوں۔ نماز نال عشق ہئی حیدر کرار نوں۔ نماز وچ ضرب لڳی علی جئے جرار کوں۔ نماز وچ ضرب لڳی۔ ٻولو۔ زندگی ہووے، ݙسو میکوں، اے نماز بچا ڳئے، آپ نہ بچے۔ اے میݙی تبلیغ سمجھیا اے، میں اللہ دی بارگاہ سرخرو ہووݨا چاہنا۔ نماز نال عشق ہئی حیدر کرار کوں، نماز نال عشق ہئی حیدر کرار نوں۔ نماز وچ ضرب لڳی علی جئے جرار کوں۔ نماز وچ ضرب لڳی علی جئے جرار کوں، علی جئے جرار کوں۔ نماز وچ شہادتاں انہاں دا انتخاب اے۔ زندگی ہووے۔ ٻولو۔ ݙسو۔ سݨسو۔ نماز نال پیار کیتا کرو، نماز ضرور پڑھی کرو، قربانیاں ݙیواں۔ نماز کیتے چھوٹے ڳل تے وزنی تیر چل ڳیا۔ نماز کیتے سݨسو مصائب، سݨدے آؤ تے روندے آؤ۔ نماز کیتے چھوٹے ڳل تے وزنی تیر چل ڳیا۔ نماز کیتے چھوٹے ڳل تے وزنی تیر چل ڳیا۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳیا۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳیا۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳیا۔ تے پتر نیزہ جھل ڳیا۔ مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے رباب اے۔ زندگی ہووے، تہاݙی زندگی ہووے۔ ایں واسطے آہدا نماز ضرور پڑھی کرو۔ نماز کیتے چھوٹے ڳل تے وزنی تیر چل ڳیا۔ نماز کیتے چھوٹے ڳل تے وزنی تیر چل ڳیا۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳیا۔ نماز پیو دی بچ ونڄے تے پتر نیزہ جھل ڳیا، تے پتر نیزہ جھل ڳیا۔ مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے رباب اے۔ تیاری کرو، نماز وݙی اوکھی بچی اے۔ چاچا نہیں، توں وݙا مصائب کوئی نہیں۔ اللہ دی قسم ہے، مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے رباب اے۔ نماز کیتی کربلا حسین کامیاب اے۔ مرا کے ٻچڑے شام ڳئیاں لیلیٰ تے رباب اے۔ نماز کیتی کربلا حسین کامیاب۔ نماز سوکھی نہیں بچی۔ او بزرگو، کیویں برداشت کریسو؟ ہویا کیا ہے؟ علی دی دھی کوں ننگے سر بازاراں وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازاراں وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازاراں وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازاراں وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازاراں وچ پھریندے رہے۔ اے بھیݨ ہے نمازی دی، تاہیں ظلم کریندے رہے۔ تھک ڳئے ہو؟ کرو ماتم۔ او نماز اللہ دی بچ ڳئی، او بھیݨ دی چادر نہ بچی۔ زندگی ہووے، اللہ تہاکوں سݨسو۔ ہک سطر سݨ کے اللہ ڄاݨے کوئی مر نہ ویسی۔ ہویا کیا ہے؟ علی دی دھی کوں ننگے سر بازاراں وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازاراں وچ پھریندے رہے۔ اے بھیݨ ہے نمازی دی، تاہیں ظلم کریندے رہے۔ اے بھیݨ ہے نمازی، ماتم کرے۔ ظلم کریندے رہے۔ تاہیں ظلم کریندے رہے۔ اے ݙیہدی رہی، او نچدے رہے تے پیندے رہے شراب۔ ایں توں وݙا مصائب کوئی نہیں۔ 15 بانگاں سݨدی رہی ہے، شرابی شراب پیندے رہے۔ زندگی ہووے، علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ علی دی دھی کوں ننگے سر بازار وچ پھریندے رہے۔ اے بھیݨ ہے نمازی دی، تاہیں ظلم کریندے رہے۔ اے بھیݨ ہے نمازی دی، تاہیں ظلم کریندے رہے۔ تاہیں ظلم کریندے رہے۔ اے ݙیہدی رہی، او نچدے رہے تے پیندے رہے شراب۔ نماز کیتی کربلا حسین کامیاب۔ زندگی ہووے۔ ایویں نہیں آہدا کھڑا۔ کرو تیاری۔ پچھو وسیم عباس، نماز واسطے اتنا کیوں پیا آہدیں؟ کیویں پڑھیے نماز؟ بھرا سجدے، بھرا سجدے اچ سر کٹایا، بھیݨ کیویں پڑھیے؟ ہݨ ماتم دی تیاری کرے۔ نماز میری سیݨ بے پلاݨے اٹھ تے پڑھدی رہی۔ نماز میری سیݨ بے پلاݨے اٹھ تے پڑھدی رہی۔ نماز میری سیݨ۔ زندگی ہووے، ختم پیا کریناں۔ نماز میری سیݨ بے پلاݨے اٹھ تے پڑھدی رہی۔ نماز میری سیݨ بے پلاݨے اٹھ تے پڑھدی رہی۔ نماز کیتے بے حیاواں نال بی بی لڑدی رہی۔ نماز کیتے۔ ختم۔ بی بی آہدی ہے، پئی آں پڑھدی پاک نماز تیݙی، پہلی واری باجھ رضا دے۔ بی بی آہدی ہے، میݙا رب اکبر منظور کرے، قیدݨ دے لفظ دعا دے۔ او جیندے راݨی میکوں کھا ڳئے درد بھرا دے۔ بی بی آہدی ہے، میں ہیلک نہیں درباراں دی، میݙی آپ کرے۔ سلامت رہے، خداوند عالم سلامت رکھے۔